لېكسىيىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2019-يىل 10-ئاينىڭ 23-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەندىكى لېكسىيە مۇنداق. پارتىيەنىڭ مەنپەئەتى ئۈچۈن شى جىنپىڭ ئەڭ يامان ئاقىۋەتلەرگە تەييارلىق قىلىپ قويدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور بېتىدىكى تېلېۋىزىيە فىلىمىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندا ئېلان قىلىنغان ئىستاتىستىكا شۇنى كۆرسەتتىكى، جۇڭگونىڭ ئىقتىسادىي تەرەققىياتى چېكىنىۋاتىدۇ. لېكىن كومپارتىيە دائىرىلىرىنىڭ يەنىلا قۇرۇلما خاراكتېرلىك ئىسلاھات ئېلىپ بېرىش ئالامەتلىرى كۆرۈلمەيۋاتىدۇ. بەلكى داۋاملىق كەينىگە سۆرەۋاتىدۇ. ئوبزوردا مۇنداق كۆرسىتىلدى: بېيجىڭ سودا ئۇرۇشى ئېلىپ كېلىدىغان ئاچچىق ئاقىۋەتلەرگە بەرداشلىق بېرەلەيدۇ. بۇنى ئاڭلاڭ، ھە؟ لېكىن ئىچكى سىياسەت كۆرۈنۈشىنى پەسەيتىش نۆۋەتتىكى بىر جىددىي مەسىلىدۇر. يۇقىرىدا ئېلان قىلىنغان ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: بېيجىڭنىڭ مەيدانىدا تۇرۇپ ئويلاپ باقساڭ، ئەگەر ۋەقەلەر تەرەققىي قىلىپ، ئەڭ يامان ئاقىۋەتكە يېتىپ بارسا قانداق بولىدۇ؟ بۇنىڭدىن شى جىنپىڭنىڭ ئامېرىكا-جۇڭگو سودا ئۇرۇشى ۋە شياڭگاڭ مەسىلىسىدە جاۋابكار بولۇشىنى چۈشىنىشكە بولىدۇ. ئىككى مەسىلىدە جاۋابكار بولۇپ قالدى. ئۈچىنچى مەسىلىچۇ؟ شىنجاڭ مەسىلىسى، يەنى يىغىپ ئېلىش لاگېرى مەسىلىسىچۇ؟ يۇقىرىقى ئوبزوردا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو كومپارتىيە رەھبەرلىرى ھازىرغىچە كۆرمىگەن تارىخىي تەجرىبىلەرنى توپلىدى. كومپارتىيە كىرىزىسىنىڭ ئەڭ كۆپ بولغان دۆلەت ئىچىدە پارتلايدىغانلىقىنى چوڭقۇر چۈشىنىدۇ جۇڭگولۇقلار. گۇرۇھۋازلار كۈرىشى ۋە يەرلىك ئىنقىلاب ۋە ئىقتىسادىي ۋەيرانچىلىق ئاپىتى، دەل مۇشۇ مەسىلىلەر جۇڭگو مۇستەبىت ھاكىمىيىتىنىڭ يېغىرىغا تېگىدىغان مەسىلىلەردۇر. شۇڭلاشقا بېيجىڭ دائىرىلىرىنىڭ ئەنسىرەۋاتقىنى جۇڭگو ئامېرىكا قارىمۇ قارشىلىقىنى پىرېزىدېنت ترامپنىڭ سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ساھەلىرىگە ئىتتىرىۋېتىشلا ئەمەس. پەقەت پىرېزىدېنت ترامپ جۇڭگونى قىستاپ سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ساھىلىغا ئىتتىرىۋاتىدۇلا ئەمەس. ئەڭ مۇھىمى، شى جىنپىڭ ھەر قېتىم ئامېرىكىغا قاتتىق پوزىتسىيە قوللانغاندا، ھە دېسە ئۆز كۈچىگە تايىنىپ ئىش كۆرۈش، يەنئەن روھى دېگەن سۆزلەرنى تەشۋىق قىلىپ كەلدى ياكى تەرغىب قىلىپ كەلدى. بۇ گەپلەرنى كۆتۈرۈپ ئوتتۇرىغا چىققانلىقى ئەڭ يامان ئاقىۋەتنى ئويلاپ قويغانلىقىدۇر. باشقا چارە يوق. بار ئىدى مەندە ئۇزۇندىن بىر نىيەت، قايتا جىڭگاڭشەنگە چىقسام دەيدىغان. بۇنى ماۋزېدۇڭ داداشىن شاخۇاڭ، چار رۇسىيەنى يوقىتايلى دەپ شوئار توۋلاپ يۈرگەن 69-يىلى رۇس بىلەن خىتاي مۇناسىۋىتى جىددىي پەيتكە كىرگەندە، ئوكوپلارنى قېزىپ، يەر ئاستى يوللىرىنى قېزىپ، شۇ ۋاقىتتا ماۋزېدۇڭ ئىككى كۇپلېت شېئىر يازغانلىرى بىرى بارغۇ. شۇنىڭدا بىر مىسرا بارتى. نېمە دەيدۇ؟ قايتا جىڭگاڭشەنگە چىقسام دەيدىغان. دېمەك، سەن رۇسىيەگە كېلىۋاتىسەن، تاجاۋۇز قىلىپ كىرىسەن، ئاتومنى ئاتىسەن، مەن قاچىمەن، مەن جىڭگاڭشەنگە چىقىمەن دېگەن ئىدى. ھازىر ئەمدى شى جىنپىڭ ۋەزىيەت قىستاپ كېلىۋاتقان نېمە دەيدۇ؟ يەنئەن روھىنى جارى قىلدۇرايلى. ئۆز كۈچىمىزگە تايىنىپ ئىش كۆرەيلى. ھېچنېمە يوق. خۇرجۇندا ھېچنېمە يوق. مۇشۇ دەسمايىدىن باشقا دەسمايە يوق، ئەپەندىلەر. ۋەزىيەت شۇ يەرگە كەلدى دېگەن گەپ. ئوبزوردا مۇنداق دېيىلدى. شى جىنپىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىغا كۆپرەك مەنپەئەت بېرىپ، ۋاقىتنى كەينىگە سۆرىمەكچى بولۇۋاتىدۇ. ئامېرىكىنىڭ سودا مەسىلىسىدە سىياسەت ۋە دىپلوماتىيە ساھەسىدە يول قويۇشنى قولغا كەلتۈرمەكچى بولۇۋاتىدۇ. بەلكى جۈملىدىن ئامېرىكا شياڭگاڭ مەسىلىسىدە تۆۋەنرەك تۇرۇشنى، ياكى گەپ ئاز قىلىشنى، ئاز گەپ قىلىشنى قولغا كەلتۈرمەكچى بولۇۋاتىدۇ. ئوبزوردا مۇنداق دېيىلدى. شى جىنپىڭنىڭ ھەقىقىي ئەنسىرەيدىغىنى شياڭگاڭ مەسىلىسى. ئۇنىڭدىن قالسا ئىقتىسادىي قىيىنچىلىقتۇر. شى جىنپىڭنىڭ ھەقىقىي ئەنسىرەيدىغىنى شياڭگاڭ مەسىلىسى، ئۇنىڭدىن قالسا ئىقتىسادىي قىيىنچىلىقتۇر. ئۇنىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىننى كېچىكتۈرگەنلىكىمۇ ۋەزىيەتنى مۇقىملاشتۇرۇپ، پارتىيە ئىچىدە سىياسىي كىرىزىس يۈز بېرىشتىن ساقلىنىش ئۈچۈندۇر. بېيجىڭ شياڭگاڭدا يەرلىك ئىنقىلاب پارتلايدۇ دەپ ئەنسىرەۋاتىدۇ. بەلكى بۇ ئىنقىلاب جۇڭگوغا كېلىپ، جۇڭگو جەمئىيىتىدە قوزغىلىش ۋە شۇ ئارقىلىق سىياسىي ھاكىمىيەتكە تەھدىت پەيدا قىلىدۇ دەپمۇ ئەنسىرەۋاتىدۇ. مۇتەخەسسىسلەر مۇنداق كۆرسەتتى، بۈگۈن تۈنۈگۈنگە ئوخشىمايدۇ، كومپارتىيە ئىدېئولوگىيەسى ئومۇميۈزلۈك گۇمران بولدى. ئىقتىسادنىڭ چېكىنىشى شياڭگاڭ كىرىزىسىدە بىۋاسىتە سەۋەب بولمىسىمۇ، لېكىن كومپارتىيە ھۆكۈمرانلىقىنىڭ ئىقتىساد مەسىلىسى بىلەنلا ئاخىرلىشىدىغانلىقىنى مۇقىملاشتۇرۇشقا بولىدۇ.